اللهم صل على سيدنا محمد النبي الأمي وآله وبارك وسلم عدد كل معلوم لك دائما أبدا أبدا. منهنجا خدا رب به تون، رحيم به تون، ڪريم به تون. منهنجا خدا رب به تون، رحيم به تون، ڪريم به تون. مان عاجز تو در پي نار، غفلت ۾ گذري زندگي، مان بندو آن بيڪار. رب هاڻي ٻيڙو تار، ٻڌ سڏ سراج جا. محمد جي غلاميءَ ۾، محمد جي غلاميءَ ۾ عمر گذري ته ٻيو ڇا گهرجي؟ ڀلا پو ڀاڳ مان ڀايان پوي کير ۾ مصري ته ٻيو ڇا گهرجي؟ ڀلا پو ڀاڳ مان ڀايان، ڀلا پو ڀاڳ مان ڀايان پوي کير ۾ مصري ته ٻيو ڇا گهرجي؟ سراج جي محمد جي محبت جو پوي سج اڀري ته ٻيو ڇا گهرجي؟ بلند آواز. کير خالص نه ملي، کير خالص نه ملي ته کير جو فائدو ڪهڙو؟ چڱو هجي ته چڱائي نه ڪري ان مير جو فائدو ڪهڙو؟ علم هجي عمل نه هجي ان پير جو فائدو ڪهڙو؟ مجازي محبت ۾ پاڻ چيرجي ان چير جو فائدو ڪهڙو؟ بغير تڪبير جي سير ڏجي ان سير جو فائدو ڪهڙو؟ سراج مڙس هجي ته مٿير هجي، نه ته بي ضمير جو فائدو ڪهڙو؟ قابل صد احترام، واجب الاحترام، منهنجا انتهائي محترم، مڪرم، عزيز دوستو، ڀائرو ۽ بزرگو، وقت کي ڏسندي مان الله تبارڪ و تعاليٰ جي قرآن عظيم جا چند جملا اوهان دوستن جي خدمت عاليه جي اندر تلاوت ڪيا آهن. دعا آهي ته الله تبارڪ و تعاليٰ ٻڌڻ، ٻڌائڻ، سمجهڻ ۽ سمجهائڻ کان بعد رب سائين اوهان ۽ اسان سمورن کي قرآن عظيم جي ڏسيل دڳ جي مٿان الله تبارڪ و تعاليٰ عمل جي توفيق عطا فرمائي. علماء جي حاضري، اوهان دوستن جي تشريف آوري، دوستن جو جاني مالي تعاون، رب سائين پنهنجي بارگاهه الاهي جي اندر منظور ۽ مقبول فرمائي. قمبر شهر جو هي ادارو ڪنهن تعارف جو محتاج ڪونهي. سائين وڏڙن جي هن گلشن جي اندر پهريون مرتبه برادر مڪرم حضرت سائين عبدل حفيظ عباسي صاحب جي اصرار ۽ سڪ ڀري سڏ تي الله تبارڪ و تعاليٰ قرآن عظيم جي ديني، علمي، فڪري محفل ۾ اچڻ جو موقعو ۽ شرف نصيب فرمايو آهي. تا دير جيڪا گهڙي هن قرآن واري ڪچهري، قرآن واري محفل ۾ ويهون، مين مقصد ادا عمل آهي. بغير ڪنهن ڊيگهه تمهيد جي مولانا عبدالشڪور دينپوري رحمت الله عليه پنهنجي واعظن جي اندر، نصيحتن جي اندر، تقريرن جي اندر فرمائيندا ها ته چئن شين جي حفاظت جو ذمو الله پاڪ کنيو آهي. هڪ ڪلام الله، ٻيو رسول الله، ٽيون بيت الله، چوٿون ولي الله. انهن جي حفاظت جو ذمو ڪنهن جو آ؟ الله پاڪ جو آ. قرآن جي نسبت ڪاڏي آ؟ رب پاڪ ڏي آ. بيت الله جي نسبت ڪاڏي آ؟ رب پاڪ ڏي آ. رسول الله جي نسبت ڪاڏي آ؟ رب پاڪ ڏي آ. ولين جي نسبت ڪاڏي آ؟ رب پاڪ ڏي آ. پوء جنهن جو تعلق، جنهن جي نسبت، جنهن جو جوڙ رب سان جڙيل هجي ابا لوڏو ايندو. سياڻن جي چوڻي آ حق جي ٻيڙي لڏندي آ پر ٻڏندي. اسان جو محمد به سچو ته محمد جو قرآن به سچو. هيء روشني ڪنهن جي صدقي ملي آ ابا؟ سائين جي صدقي. پوء مان هيئن مثال ڏيندو آهيان. دنيا جي جهان ۾ انڌيرو هو. الله تبارڪ و تعالي ان دنيا جي جهان کي روشن بنائڻ جي لاء رب دنيا جي اندر نبي بلف بنائي موڪليا. ضرورت ٿيندي وئي نبي ايندا ويا. جڏهن نبين جي پڄاڻي سلسلو جناب عيسيٰ روح الله تائين پهتو، رب هڪڙو فيصلو فرمايو، هاڻي بلفن جو سلسلو بند آ. اهڙو پيو مڪي جي زمين تان محمد جي نبوت جو سج اڀاريان جيڪو ڪائنات کي روشن ڪندو. ان سج جو نالو چو محمد مصطفيٰ. بلند آواز سان. امام الانبياء محمد مصطفيٰ احمد مصطفيٰ صلي الله عليه وسلم کان پهريان دنيا جو جهان خزان ئي خزان، الله اڪبر ڪبيرا، شرڪ جي خزان، ڪفر جي خزان، بربريء جو زمانو آ، ڏاڍ جبر جو زمانو آ، امام الانبياء محمد مصطفيٰ احمد مصطفيٰ صلي الله عليه وسلم ايندا ويا، رب جي رحمت جا ڪڪر وسي پيا. ڏاڍيان چئو سبحان الله، نظر ته ڪجان دلبر نبي امام الانبياء محمد مصطفيٰ احمد مصطفيٰ صلي الله عليه وسلم اڃا دنيا جي اندر قدم ئي ڪونه رکيو آ، سائين جي هاڪ پيرا گلندي پئي آ، رب جو نبي آ، دلبر نبي آ، دادلو نبي آ، جناب عيسيٰ روح الله اعلان ڪندو پيو آ، کول رب جو قرآن، فرمائي يا بني اسرائيل اني رسول الله اليڪم مصدقا لما بين يدي من التورات ومبشرا برسول ياتي من بعدي اسمه احمد. چئو نه سبحان الله، الله اڪبر ڪبيرا. جناب عيسيٰ روح الله اعلان ڪندو پيو آ، ان قوم کي مبارڪ آ، ان ٽولي کي مبارڪ آ، ان جماعت کي مبارڪ آ، جنهن جي پٺي ۾ اهو نبي ايندو پيو آ، جنهن جو نالو احمد به آ ته محمد به آ. چئو نه سبحان الله. مولانا عبدالشڪور دين پوري رحمت الله عليه عجيب جملا فرمائيندا، اسان جا سائين نبوت جي اعلان کان پهريان ڇڙو احمد هيا، نبوت ملي وئي، درجو غالب اچي ويو، احمد مان محمد بڻجي پيا. منهنجو تڪيو ڪلام، مان بار بار اهي جملا چوندو آهيان، الله تبارڪ و تعالي اوهان اسان کي اهو دلبر عطا فرمايو، اهو رهبر عطا فرمايو، جيڪو عزت ۾ اعليٰ، عظمت ۾ اعليٰ، صفت ۾ اعليٰ، عفت ۾ اعليٰ، جلوت ۾ اعليٰ، خلوت ۾ اعليٰ، جلال ۾ اعليٰ، جمال ۾ اعليٰ، ڪمال ۾ اعليٰ، پيار ۾ اعليٰ، رفتار ۾ اعليٰ، انوار ۾ اعليٰ، ڪردار ۾ اعليٰ، پيار ۾ اعليٰ، شان ۾ اعليٰ، مان ۾ اعليٰ، منهنجو سهڻو قرآن ۾ به چئو اعليٰ ئي اعليٰ. ڏاڍا تو سبحان الله، حضرت گجا، الله اڪبر ڪبيرا. اسان جا سائين جڏهن روضي پاڪ مان اٿندا ته احمد ٿي اٿندا، امت بخشرائيندا ته جو محمد ٿي بخشرائيندا. ان نبي جي غلامي ڪر، هتي به ڪاميابي آ، اتي به ڪاميابي آ. مان هيئن سو نه چوان، نظر ته ڪجان، ابوبڪر سڙو ابوبڪر آ، نبي جي نسبت ۾ آيو، صديق اڪبر بڻجي ويو، امير عمر نبي جي غلامي ۾ آيو، فاروق اعظم بڻجي ويو، حضرت عثمان ذي النورين بڻجي ويو، حيدر ڪرار شير خدا رضي الله تعالٰي عنه شجاع جو پيڪر بڻجي ويو. مان بار بار چوندو آهيان، اسان ابوبڪر جا به نوڪر، عمر جا به نوڪر، عثمان جا به نوڪر، علي ته چئو علي آ، چئو علي علي آ، حق جو ولي آ، شير جلي آ، نه ڪر نفرت هيڏي هلي آ، جي توڏي به حيدر علي علي آ ته هيڏي به حيدر علي علي آ. مان ضلعي خيرپور واري ڳوٺ ۾ واعظ ڪيو ڪنهن جڳهه تي پوء هڪڙو دوست هجي چيسين آهين وهابي پر واهه جي حيدر جي تعريف ڪئي ٿي پر سائين ٺڪر هو ڪيڏي به تعريف ڪيو نياز ڪونه کائيندو ابا اسان نياز جا انڪاري ها سائين. اسان نياز جا انڪاري ناهيون، خير جا انڪاري ناهيون. الله اڪبر ڪبيرا، نماز ڪنهن جي عبادت آ؟ ڪنهن جي عبادت آ؟ رب جي عبادت آ. نماز رب جي عبادت آ، حج رب جي عبادت آ، زڪوات رب جي عبادت آ، خير به الله جي عبادت آ. نماز پڙهون ته ڪنهن جي لاء؟ الله جي لاء. حج پڙهون ته ڪنهن جي لاء؟ الله جي لاء. زڪوات ڏيون ته ڪنهن جي لاء؟ الله جي لاء. خير ڏيون ته ڪنهن جي لاء؟ ڪنهن جي لاء وا؟ ها سائين، الله جي لاء. کول رب جو قرآن، فرمائي بسم الله الرحمن الرحيم وما اهل به لغير الله. الله تو قرآن ۾ فرمائي خير ڪيو، نالو غير جو نه هجي، نالو هجي ته ڪنهن جو؟ الله جو. مان کي هڪڙو واقعو ياد آيو. الله اڪبر ڪبيرا، پنڻ وارو فقير آ، ايندو پيو آ، ڪعبت الله جي پسگردائي ۾ جو نهاري نظر ته ڪجا، فقير کي پتو ناهي، خبر ناهي، ڄاڻ ناهي، مڪي جو جابر ظالم ابو جهل اهو آ. فقير جو آيو چوندو پيو آ، مسڪين آ، غريب آ، رب جي نالي تي خيرات کپندي آ. الله اڪبر ڪبيرا، ابو جهل چوندو پيو آ، هبل جو نالو کڻندي ڏيندومانء، عزيٰ جو نالو کڻندي ڏيندومانء، لات جو نالو کڻندي ڏيندومانء. فقير به ڪو ڪٽر وهابي آ، چوندو پيو آ، خير وٺندومانء پر نالو الله جو. نالو ابو جهل چوندو پيو آ، جيڪڏهن توکي رب جي نالي جو خير کپندو آ نه، پوء دروازو ڳول حضرت علي جو. بلند آواز سان، ڪنهن جو؟ حضرت علي جو. فقير آيو، ابو بڪر سائين به ويٺو آ، امير عمر ويٺو آ، حضرت عثمان ويٺو آ، حيدر ڪرار ويٺو آ. فقير جو آيو چوندو پيو آ، اين علي، توهان مان علي ڪهڙو آ؟ علي سهڻو آ، علي ڏاهو آ، علي سياڻو آ، علي سمجهي ويو. ابو بڪر ويٺو آ، نالو نه ورتو آ، عمر ويٺو آ، نالو نه ورتو آ، عثمان ويٺو آ، نالو نه ورتو آ، هن مان علي جي پڇا ڪئي آ. علي سمجهي ويو ته فقير به ڪنهن دڳ سان بيٺو آ. علي سائين سڄو مسئلو پڇا فرمايو. نه بيان ڪيو سين، مان آئون ڪونه سڃاڻان. ابو جهل مليو، الله جي نالي جو خير گهريو، مان ڏس ڏنو ٿئي تو علي جو غريب آ، مدد ڪر. علي سائين فرمايو، ابو جهل کي پتو آ علي مسڪين آ، غريب آ، هن کي خبر آ ته فقير خالي موٽندو، کلڻ جو موقعو ملي ويندو. علي تو فرما، گهٻرا نه، علي ايترو به سڃو ڪونهي، ايترو خير ڏيندومانء جو ٻيهر پنڻ جي ضرورت ئي نه پوندي. بلند آواز سان. او جنهن جو نعرو بستي بستي آ، اهو حيدر جي چئو هستي آ. بلند آواز سان. حقيقت مان سفر جيڪي ڳلو ويٺل آ ته مونکي لائوڊ جي ضرورت نه پوندي آ. بلند آواز سان. جنهن کي محمد ڀاء چيو آ، لائي لعاب اکين تي هنيو آ، جنهن ماري ڪفر جي مستي آ، اهو حيدر جي چئو هستي آ. جنهن جي دل ۾ علي ڪينو مومن ناهي، آهي ڪمينو. سا ڳالهه آهيان هر وستي آ، اها حيدر جي جو هستي آ. سر جو باسي حيدر هيرو، علي جو دشمن زيرو زيرو. جل جنت رب ڪئي سستي آ، اها حيدر جي جو هستي آ. ڏاڍا تو سبحان الله، الله اڪبر ڪبيرا۔ حيدر قرار شير خدا رضي الله تعالٰي عنه سن پٿرن جي مٺ ڀري ڪري نظرت ڪجا فقير جي مٺ ۾ رکي آ۔ فقير پڇندو پيو آ ڪه وڏا قربان وڃان، مٺ ۾ ڇا آهي؟ علي تي فرمايو گهٻرا نه، علي جو الله ڄاڻي۔ فقير جو آيو نظرت ڪجا مان واقعي کي گهٽايان۔ ابو جهل پڇندو پيو آ يار هاڻي وئي وري جلدي موٽي آئي؟ چوندو پيو آ مان کي پتو نه آهي، خبر نه آهي، ڄاڻ نه آهي منهنجي مٺ ۾ ڇا آهي۔ فقير مٺ جو کولي ته سون جا ٽڪڙا۔ يا سائين جي جو ڪرامت آ۔ چئو نه سبحان الله، الله اڪبر ڪبيرا۔ نظرت ڪجا ابو بڪر کي مقام ٿو ملي نسبت محمد جي ڪري، عمر کي مقام ٿو ملي نسبت محمد جي ڪري، عثمان کي مقام ٿو ملي نسبت محمد جي ڪري، علي کي مقام ٿو ملي نسبت محمد جي ڪري۔ چيو ويندو آ ٽن سببن جي ڪري محبت ٿيندي آ، يا ڪمال جي ڪري ٿيندي آ، يا حسن و جمال جي ڪري ٿيندي آ، يا احسان جي ڪري ٿيندي آ۔ صبر جو ڪمال اسان جي پيغمبر ۾ آ، شڪر جو ڪمال اسان جي پيغمبر ۾ آ، سچائي جو ڪمال اسان جي پيغمبر ۾ آ، وفائي جو ڪمال، صداقت جو ڪمال، عدالت جو ڪمال، سخاوت جو ڪمال، شجاع جو ڪمال اسان جي پيغمبر ۾ آ۔ نظرت ڪجا اڄ دنيا بڪواس ڪندي پئي آ، عالم سڳورا پراڻا واقعا بيان ڪندا پيا آهن۔ دنيا چنڊ تي پهتي آ، دليل آمريڪا۔ ڪهڙي آمريڪا جي ترقي آ جنهن ماڻهو وڃي چنڊ تي پهتا؟ سادو نه ٿجانء، چريو نه ٿجانء، مست نه ٿجانء۔ آمريڪا جي ڪهڙي ترقي آ؟ ترقي آ ته چئو رسول الله جي آ۔ آمريڪا جي ترقي ڪهڙي آ جنهن ماڻهو وڃي چنڊ تي پهتا؟ سادا دنيا چنڊ تي پهچي وڃي، اها ترقي ڪاٿي آ؟ ترقي اها چونداسي جو چنڊ محمد جي قدمن ۾ آيو آ۔ اگر ڪنهن چيو ته پٿر مان پاڻي نڪري پوندو، عجيب چرچا هلندا۔ عباسي صاحب ڪمال ٿي ويو سائين، پٿر مان پاڻي۔ نظرت ڪجان مان پنهنجي محبت ۾ چوندو آهيان جيڪڏهن پٿر مان واهه وهي پئي، ترقي ڪونه چونداسي۔ ترقي اها چئبي الله تبارڪ و تعاليٰ حضور جي آڱرين مان پاڻي جو برمو وهايو آ۔ نظرت ڪجان پتو پيو ڪمال اسان جي محمد ۾ آ، حسن ته وري ايڏو آ۔ امام اعظم ابو حنيفه رحمة الله عليه امامن جي لاء ڪجهه شرط مقرر ڪيا آهن ته نماز پڙهائڻ وارو امام ڏسڻ جو به سهڻو هجي۔ بلند آواز سان۔ اسان جو سائين سهڻو ته ايڏو آ۔ علماء کان واقعو ٻڌندا آهيو، اما عائشه طيبه طاهره عالمه عابده زاهده صابره شاڪره۔ چئو سبحان الله۔ اما عائشه ڪڏهن ڪڏهن آسمان سان ڳالهائيندي آ، اي آسمان تون به نصيبن وارو آ، تون به ڀاڳن وارو آ، الله توکي به سج عطا فرمايو آ، عائشه کي به الله سج عطا فرمايو آ۔ اما ٿي فرمائي پر عائشه سان تڪڙ نه ڪجانء۔ چئو سبحان الله۔ اما ٿي فرمائي الله تبارڪ و تعاليٰ جيڪو توکي سج عطا فرمايو آ، ڏينهن جو دنيا جو جهان کي روشن ڪندو آ، رات جو لهي ويندو آ۔ اما ٿي فرمائي جيڪو الله مان عائشه کي حضور جي صورت ۾ سج عطا فرمايو آ، جيئن ڏينهن جو روشن آ ته رات جو به منهنجو محمد منور آ۔ صحابي عبدالله بن سلام فرمائي ٿو مان کي خبر پئي سائين مڪو ڇڏي مديني ٿا اچن۔ اهل ڪتاب جو چوٽي جو عالم آ عبدالله بن سلام۔ فرمائي ٿو مان ڪتاب کولي ڏکيا ڏکيا سوال ياد ڪيا اچڻ جو محمد۔ عبدالله بن سلام ٿو فرمائي مان به مديني پاڪ جي پهاڙي جي دامن ۾ بيٺو آهيان، نبي پاڪ جو ديدار جو ڪيو ته هڙئي سوال وسري ويا۔ پاڻ جملا نڪري آيا، ليس بوجه ڪذاب، هي چهرو ڪڏهن ڪوڙو نه ٿو ٿي سگهي، منهنجي محمد جو صحابي آ، ڪهڙو نبي، سرور نبي، ڪهڙو نبي، انور نبي، ڪهڙو نبي، اجمل نبي، ڪهڙو نبي، اڪمل نبي، ڪهڙو نبي، طيب نبي، ڪهڙو نبي، طه نبي، ڪهڙو نبي، احمد نبي، ڪهڙو نبي، مٺو محمد نبي. مان ڏينهن به چوندو آ، ڪو هستي جو نبي آ، ڪو وستي جو نبي آ، ڪو علائقي جو نبي آ، ڪو قوم جو نبي آ، ڪو خطي جو نبي آ، ڪو ڊويزن جو نبي آ، ڪو علائقي جو نبي آ، ڪو احاطي جو نبي آ، ڪو وقت جو نبي آ، ڪو زماني جو نبي آ، پر محمد مصطفيٰ اهو نبي آ، شمال جو نبي آ، جنوب جو نبي آ، مشرق جو نبي آ، مغرب جو نبي آ، امامن جو نبي آ، عديلن جو نبي آ، شهيدن جو نبي آ، غازين جو نبي آ، عربين جو نبي آ، عجمين جو نبي آ، نورين جو نبي آ، نارين جو نبي آ، محققن جو نبي آ، مدققن جو نبي آ، مفسرن جو نبي آ، عالمن جو نبي آ، طالبن جو نبي آ، عابدن جو نبي آ، زاهدن جو نبي آ، صابرن جو نبي آ، شاڪرن جو نبي آ، محققن جو نبي آ، مدققن جو نبي آ، مفسرن جو نبي آ. رب جي قرآن جو فيصلو آ ته محمد نبين جو نبي آ. بلند آواز. ابو رافع نبي جو صحابي آ، فرمائيندو پيو آ، مان ڪيئي مرتبا دل ۾ ارادو ڪيو محمد جو ديدار ته ڪيان، پر پنهنجا روڪيندا پيا آهن. محمد جي چهري ۾ جادو آ، ڪردار ۾ جادو آ، ڏسڻ ۾ جادو آ، ڳالهائڻ ۾ جادو آ، ويندي محمد جو نوڪر بڻجي ويندي. سياڻا چوندا آهن، ٻڌجي سڀ جي، ڪجي دل جي. ابو رافع ٿو فرمائي، مان به پڪو پئون ڪري نڪتو آهيان، وڃان ته سهي محمد جو ديدار ته ڪيان، ڪلمو پڙهڻ ته پنهنجي مٿو آ. ابو رافع ٿو فرمائي، فلما رأى رسول الله القي في بلغ الاسلام. صحابي ٿو فرمائي، جي مان سائين جو ديدار ڪيو، منهنجي دل تي اسلام جو ڏيئو ٻري پيو. چئو نه سبحان الله. پتو پيو ڪمال اسان جي محمد ۾ آ، حسن و جمال اسان جي محمد ۾ آ. ٿورا ته وري ايڏا مڪي ۾ آ، امت ياد مديني ۾ آ، امت ياد جنگ ۾ آ، امت ياد امن ۾ آ، امت ياد معراج تي آ، امت ياد جنت ۾ آ، امت ياد ويندي ويندي به حضور امت کي وساريو ناهي. پوء مان چند جملا هيئن چيا، آخري چئو سبحان الله. غمگين نه ٿي جيئڙا، هو يار جو ويٺو آ، مسڪينن اٻوجهن جو مهدار جو ويٺو آ. بلند آواز سان. ابا جنهن جي دل ۾ سائين جي محبت هوندي ته نماز ڇڏيندو. ها با، قرآن کان سوا نماز کان سوا چاڙهو. اڄ عهد ڪيو ته انشاء الله نماز جي پابندي ٿيندي. سائين عبدالصمد صاحب رحمت الله عليه الله والي ۾ سائين دعا فرمائي، عجيب جملا فرمايو، مان کي ياد هن. سائين فرمايو، ابا اسان نه هلڻ وارا نوٽ هون، تبليغ جماعت جو ٽولو، جمعيت علماء اسلام جو ٽولو، صالحن جو ٽولو آ، رب موقعو ڏيو انهن سان گڏ رلجي پو، من نه من الله انهن نيڪن جي ڪري اگهائي. مان پڙ رائيوڙ ويندو هان، پوء اڳلي سال وياس، اسان جي پاڙي جو دوست آهي رئيس چاڪر خان چاچڙ وڏيرو آ، پوء مان چيومانس ته ڀوتار مال گهڻو ريڙهيو ٿي، ڪجهه الله جي ڀر به وهو. چي مولوي صاحب تون مبلغ آن، تقريري مولوي آن، تون به قرباني ڏي ڇڏ جلسا ته مان به هلان. مان چيو رک ته رب تي، وڏيرو هلي ته ملان گهٽ ڪندو هوا. ها سائين کنيومانس، تهجي جي ٽيم تي اٿايومانس، حجائتو به آهي، اکيون ماٽي ڪندو آ، ڪيو ته ملن رت آ، وري هر هر ڪهڙي نماز. هاڻي ته پڙهي ستائون، پر الحمدلله جيترا ڏينهن رهيو پنج وقت نماز جي پابندي ته تهجي جي به ها پابندي. هن قرآن کان سوا نماز کان سوا چاڙهو ئي ڪونهي. حضور فرمايو زمانو ايندو، زمانو ايندو نماز گهٽ ٿي ويندي، بي حيائي زنا عام ٿي ويندي. ان ڪٺي عمل جي ڪري منهنجي رسول الله فرمايو، حضور فرمايو عجيب قسم جون بيماريون اٿنديون، فصلن ۾ بيماري، ڍورن ۾ بيماري، جانن ۾ بيماري. وجه ڪهڙي آ؟ وجه اها ئي آهي اوهان اسان نماز جي دامن ڇڏي آ. اڄ عهد ڪيو انشاء الله پاڻ به قرآن پڙهنداسين، پنهنجي ٻچن کي به پڙهائينداسين، پاڻ به نماز پڙهو ۽ گهرن ۾ به نماز جو حڪم ڪيو، پر جيڪو به عمل ڪيون رضا رضا۔ رب جي هجي. سائين ڏير وارا وڏا رحمت الله عليه يوٽيوب تي مان سائين جو بيان ٻڌو عجيب جملا فرمايو فرمايو عمل پهاڙ جيڏو هجي پر رب جي رضا ناهي ته فائدو. آخري ڳالهه مانسيرا جو عربي جو استاد ٿي گذريو آهي مولانا صفت رحمت الله عليه چوٽي جو عالم آهن سائين جي ٻن جلدن ۾ ڪتاب پيا آهن. اڳي جيڪي پراڻا بزرگ هوندا ها نه با، نڪاح جي ٽيم تي مڙئي گهوٽ کي وڪڙ سڪڙ ڏيندا ها. ٻڌاء تڙ ۾ فرض گهڻا آهن هيڏو هيڏو. روهڙي ۾ مان ڪنهن جو نڪاح پڙهيو ٻه ٽن مهينن جي ڳالهه آ. پوء مان پڇيومانس ابا شادي ته ڪرين ٿو. غسل ۾ فرض گهڻا آهن؟ سري ڪن ۾ چئي ابا علي صاحب ڪجهه نه پيو چئي يار ويٺا آهن بيعزتي ته نه ڪر يار. مان ته کڻي سمجهايومانس. پوء سائين پڙهي پيو مدرسي ۾ ڪنهن جو نڪاح. چي ابا نڪاح ته پڙهائين ٿو، سچ ٻڌاء نماز پڙهندو آن؟ چي سائين مان نماز ڪونه پڙهندو آن. چي چنڊا نماز پڙهه، 40 ڏينهن جماعت سان نماز پڙهه، انعام ۾ ڍڪي مينهن ڏيندومانء. ابا مولوي صاحب به پٺاڻ ته نڪاح وارو به. اچي هن زور ڏنو. سائين فرمائيندا شام جو پهر هجي سبق پڙهايان پيو مدرسي ۾ شام جو اچي پهتو. وڏو عرصو گذري ويو. السلام عليڪم ورحمة الله. وعليڪم السلام ورحمة الله. سائين مينهن ڪاٿي آ؟ چي ابا خير ته آهي؟ چي سائين مان 40 ڏينهن جماعت سان نماز پڙهي آ الحمدلله. چي ابا مينهن جا ماڙ واڙو آ ڇا؟ يا ٻڌي وئين؟ چي سائين توهان جو چيو. چي چنڊا مان چومانء من نه من ڪا عادت پوي ته ڪن مينهن جو ماڙ واڙو آ. چي سائين توهان جي نيت ٺيڪ ڪو نه نه مان به هڙئي نمازون بغير وضو جي پڙهيون اٿم. عمل چوٽي جو هو رضا رب جي نه هئي ته فائدو فائدو بهرحال مان ڪافي ڳالهايان سائين جن پهچي آيا آهن. گهڻو ڳالهائڻ مناسب ڪونهي وري مان کي به سفر ڪرڻو آ پنو عاقل ٽيم منهنجو هيڏي هوڏي ٿي ويو مان اڃا گرم هاڻي ٿيو هوس جيڪو مان ڳالهايو الله تبارڪ و تعالي پنهنجي بارگاھ الاهي جي اندر منظور ۽ مقبول فرمائي هن پروگرام کي علماء جي اچڻ کي اوهان جي اچڻ کي ٻڌڻ ٻڌائڻ کي رب سائين پنهنجي بارگاھ الاهي جي اندر منظور ۽ مقبول فرمائي هن ڀلاري جوء مان ويا ڪيئي لال لڏي نه پوڙهپ تي نه جوانيء تي نه سڄي نه چڏي سراج موت پيو سڏي آخر راهي راهه جا جمعيت جان بازن جي جماعت آ حقيقت ۾ اها الله وارن جي امانت آ حقيقت ۾ جمعيت جي جوانن جا ڏسي جذبا ٺري ويندي ستا شينهن پيو جاڳائين پيا جاڳي کري ويندي زندگي باقي ملاقات باقي وما علينا الا.